أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللاھ يازغان مەنارۇل ئەنۋار ناملىق ئۇسۇل فىقھ كىتابىنىڭ شەرھى، موللا جىيۇن رەھىمەھۇللاھ يازغان نۇرۇل ئەنۋار فى شەرھىل مەنار ناملىق بۇ كىتابنىڭ بايانۇ سۇبۇتى سىفەتىل جاۋاز لىل مەئمۇرى بىھى ۋە ئەدەمىھى دېگەن يەرگە كەلدۇق. يەنى بىز بۇنىڭدىن بۇرۇن ئاللا تائالا بۇيرۇغانلىكى نەرسىنىڭ ھەممىسى ياخشى ئىكەنلىكىنى، ئاللا تائالا توسقانلىكى نەرسىنىڭ ھەممىسىنىڭ يامان ئىكەنلىكىنى، قەبىھ ئىكەنلىكىنى سۆزلەپ، ئۇنىڭ كەينىدىن بۇ ياخشى ئىشنى ھەسەنۇن لىزاتىھى ۋە ھەسەنۇن لىغەيرىھى دەپ ئىككىگە بۆلەپ، ئۇنىڭ تەپسىلاتىنى ھەممىنى سۆزلەپ، ئۇنىڭ كەينىدىن ئۈچىنچى بىر قوشۇمچە بىر ياخشىلىق سۈپىتى بار، ئۇ بولسا نەرسىلەرنىڭ مەئمۇر بىھىنىڭ ياخشى بولۇشىنىڭ بىر شەرتى مۇكەللەپنىڭكى شۇ ئىشنى، مەئمۇر بىھىنى، بۇيرۇلغان شۇ ئىشنى قىلىشقا شارائىتى بار بولۇش. شارائىتى بار بولۇش، قۇدرە دەپ بۇنى سۈپەتلەپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى مۇشۇ ئىلگىرىكى مۇشۇ دەرسىمىز بىلەن مۇناسىۋەتلىك، بۈگۈنكى سۆزلەيدىغان دەرس بولسا، شۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ئىككى مەزمۇننى سۆزلەيدىمىز ئەمدى. ئالدى بىلەن سىلەرگە بۈگۈنكى دەرسنىڭ مەزمۇنىنى قىسقىچە سۆزلەپ بېرەي. ئىككى مەزمۇننى سۆزلەيدۇ. بىرى، شۇ ئاللا تائالا بۇيرۇغان ئىش ياخشى ئىش بولغاندىكىن، ئەمدى بىز شۇ بۇيرۇلغان ئىشنى قىلساق، شۇ ياخشى ئىشنى قىلساق، ئادا قىلساق، ئەمدى مۇشۇ ئادا قىلىشىمىز بىلەن، بۇ ئىشنى ئادا قىلىشىمىز بىلەن بۇ ئىش گەدەندىن قازا ساقىت بولدى دېيىلەمدۇ؟ مۇتلەق، يەنى بۇ ئىشنى ئادا قىلدۇق. نامازنى ئوقۇدۇم. تەرتىپلەپ نامازنى ئوقۇدۇم. ئەمدى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن مېنىڭ گەدىنىمدە 100%، گەدىنىمدە بۇ ناماز ساقىت بولدى دېيىلەمدۇ؟ ياكى بۇ نامازنى گەدەندىن ساقىت بولدى دېيىش ئۈچۈن يەنە بىر شەرتلەر بار. چوقۇم تەرىتىدىغان سۈيۈمنى باشقىلاردىن سوراپ كۆرۈشۈم كېرەك. بۇ سۇ پاكىزمۇ دەپ، ئۇنىڭ كەينىدىن ھەم باشقا دەلىلنى 100% تەرىتىدىغان سۇ پاكىزە، كىيگەن ناماز ئوقۇغان ناماز پاكىزە دەپ ھەممە ئادەمدىن ئېنىقلاپ، 100% بىلىپ بولغاندىن كېيىن ھەر قېتىمدا ئاندىن كېيىن گەدەندىن ساقىت بولامدۇ ياكى بىز كۆڭلىمىزدە بۇ سۇ پاكىزغۇ دەپ ئويلاپلا ناماز ئادا قىلساق گەدەندىن ساقىت بولامدۇ؟ ماۋۇ بىرىنچى مەزمۇن. ئىككىنچى مەزمۇن بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ مەكرۇھلۇق. بىر نەرسە ئادا تاپتۇق، ئادا قىلدۇق. بىز ئادا قىلغان ھامان بۇنىڭدىكى مەكرۇھلۇق سۈپەت يوقىلامدۇ ياكى مەكرۇھلۇق بىلەن بىللىمۇ، مەكرۇھلۇق سۈپەت بىلەن بىللە مەئمۇر بىھ بولىدىغان ئىش بارمۇ؟ بىر ئاللا شەرىئەت بىر ئىشقا بۇيرۇغان بولسا، بۇنىڭدا مەكرۇھلۇق سۈپەت تېپىلامدۇ، تېپىلمامدۇ؟ ماۋۇ. ئۈچىنچى ماۋزۇ بولسا، شەرىئەت بىر ئىشنى ئەمەلدىن قالدۇرغان بولسا، ۋاجىپتىن بىرنى ئەمەلدىن قالدۇرغان بولسا، بۇ ئەمەلدىن قالدۇرغان ئىشتىن كېيىن، شۇ ئەمەلدىن قالدۇرغان ئىش ئەمەلدىن قالغاندىن كېيىن بۇنىڭ جائىزلىق سۈپىتى قالامدۇ ياكى بىللە شەكىللىنىپ كېتەمدۇ؟ قەتئىي قىلسا بولمايدىغان ھالەتتە بولامدۇ؟ ئۈچ ماۋزۇنى يورۇتىدۇ بۈگۈن مۇسەننىپ. شۇنىڭ بىلەن دەيدۇكى، ئەللامە جىيۇن رەھىمەھۇللا دەيدىكى، شارىھ. ثم لما فرغ المصنف، ئاندىن كېيىن مۇسەننىپ رەھىمەھۇللا مەئمۇر بىھنىڭ ياخشىلىقىنى بايان قىلىپ بولغاندىن كېيىن، مەئمۇر بىھنىڭ جائىزلىقىنى بايان قىلىشقا شۇرۇ قىلدى. مەئمۇر بىھنىڭ جائىزلىقى. ئەمدى مۇ يەردە جاۋاز دەپ بىر سۆز بار بىزدە. شۇنىڭ بۈگۈنكى دەرسىمىزدە ئەڭ مۇھىم. بۇنى سىلەر ئۇستازدىن ئۆگەنمىسەڭلار، بۇ دەرسنى چۈشىنەلمەيسىلەر. بۇ دەرسنى چوقۇم ئۇستازدىن ئوقۇمىسا بولمايدىغان دەرس. بۇ يەردىكى بۇ جاۋاز دېگەن قانداق مەنىدە دېسەڭلار، ئىجزا مەنىدە. ئىجزا. چۈشەندىڭلارمۇ؟ يەنى مەئمۇر بىھنى مەن ئادا قىلسام، مەندىن كۇپايە قىلامدۇ؟ هل يجزئ مني إذا أديت المأمور به؟ وإلا يشترط علي شيء ثاني، شيء خارجي. يەنى مەن ئەگەر مەئمۇر بىھنى ئادا قىلسام، شۇ كامىل شەرتلىرى بىلەن، گەدىنىمدىن ئادا تاپامدۇ؟ ساقىت بولامدۇ؟ قازا ساقىت بولامدۇ؟ ياكى يەنە بىر نەرسە كېرەكمۇ ئۇنىڭغا؟ باشقا بىر نەرسە كېرەكمۇ؟ دېگەن گەپ. بۇ يەردىكى جاۋاز نېمە مەنىدە؟ ئىجزا مەنىدە. ئەمدى ئىجزا ئىككىگە بۆلۈنىدۇ. ئىجزانىڭ ئىككى مەنىسى بار. ئىجزانىڭ بىر مەنىسى ھۇسۇلۇل ئىمتىسال. ئىجزانىڭ بىر مەنىسى ھۇسۇلۇل ئىمتىسال. يەنى نەرسىنىڭكى مەئمۇر بىھنى ئورۇنداشنىڭ ھاسىل بولۇشى. مەئمۇر بىھنى ئىجرا قىلىشنىڭ ھاسىل بولۇشى. يەنى مۇۋاپەقەتۇ ئەت-تەلەب دېگەن بولدى. تەلەپكە قوشۇلۇش، مۇۋاپىق كېلىش. ئىمتىسال مەنىسى بار جاۋازنىڭكى، ئىجزانىڭ. يەنە بىر مەنىسىچۇ، ئىككىنچى مەنىسى، سۇقۇتۇل قازا. يەنى، نېمە، ئىبرائۇ زىممە، يەنى زىممىنى ئادا قىلىپ، گەدەندىن نېمە ساقىت بولۇش؟ قازا ساقىت بولۇش. ئىجزا دېگەن گەپ، ئەجزەئەھۇ دېگەن گەپ كۇپايە قىلدى دېگەن مەنىسى. شۇنداقمۇ ئىككى مەنە. ئەمدى ئىختىلاپ نەدە؟ بىز چوقۇم تەھرىر مەھەللى نىزا قىلىشىمىز كېرەك. ئىختىلاپ نەدە؟ مۇتەكەللىملەر بىلەن بىزنىڭكى فۇقاھانىڭ ئارىسىدا ئىختىلاپ بار بۇ يەردە. ئىختىلاپ نەدە دېسە، بىرىنچى مەزمۇندا ئىختىلاپ يوق. يەنى، ئەگەر مەن مەئمۇر بىھنى ئادا قىلغان بولسام، ئۇ مەندىن ھۇسۇلۇل ئىمتىسال ھاسىل بولغان بولدى. ئۇنىڭدا ئىختىلاپ، لا خىلافە فىھ. مەن ناماز، ئاللا تائالا ناماز ئوقۇڭ دېدىما، ناماز ئوقۇدۇم. قوي، تەرەت بىلەن ئوقۇياي ياكى تەرىتى يوق ئوقۇياي ياكى ئىشقىلىپ نامازنى ۋاقتىدا ئوقۇدۇمما، ھۇسۇلۇل ئىمتىسال ھاسىل بولدى مۇ يەردە. يەنى ئورۇندىدىم، مۇشۇ پائالىيەتنى ئورۇندىغان بولدۇم. ئەمما ئىختىلاپ نەدە دېسە، ئاشۇ گەدەندىن خالاس بولامدۇ قازا؟ سۇقۇتۇل قازا، يەنى گەدەندىن قازا خالاس بولامدۇ ياكى بۇنىڭ گەدىنىدە تۇرامدۇ قازا دېگەن يەردە. شۇنىڭ ئىختىلاپى مانا بىلىۋالىڭ. ئەمدى مۇسەننىپ دەيدۇكى، مۇسەننىپ مەئمۇر بىھنىڭ ھەسەن ياكى قەبىھ، ھەسەن ئىكەنلىكىنى بايان قىلىپ بولغاندىن كېيىن، شەرەئە فى بايانى جاۋازىھى دېگەن مەئمۇر بىھنىڭكى ئىجزا، يەنى كۇپايە قىلىدىغان، كۇپايە قىلمايدىغانلىقى ھەققىگە شۇرۇ قىلدى. نېمىشقا دېسە، مۇناسەبەتەن ۋەتتىرادەن. مۇناسەبەتەن دېگەن گەپ، ماۋۇ مەئمۇر بىھنى ئادا قىلدى. مەئمۇر بىھ ياخشى بولغانلىقى ئۈچۈن ماڭا گەدىنىڭ نېمە بولدى؟ پەرز بولدى. ئەمدى مۇشۇ ياخشى بولغان مەئمۇر بىھنى مەن ئادا قىلسام، شەرئەن ئادا قىلىپ، گەدىنىمدىن ساقىت بولامدۇ ياكى يەنە بىر نەرسىگە قاراشلىق بولامدۇ؟ دېگەنگە ئىككىسىنىڭ مۇناسىۋىتى بار بولغانلىقى ئۈچۈن. مۇناسىۋەتەن دېگەن گەپ، لىل مۇناسەبە. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مۇناسىۋەت بولغانلىقى ئۈچۈن، ۋەتتىرادەن. ئىتتىراد دېگەن گەپ مەنتىقىي كالام ماۋۇ. بۇنى ئەگەر ئىلمىي مەنتىق ئوقۇمىغان بولساڭلار، لۇغەتنى ئىزدەپ، ئىزدەپ بۇنى مەنىسى تاپالمايسىلەر. ئىتتىراد دېگەن گەپ مۇتتەرىد، مۇنئەكىس تەپسىلىي دەپ بەرگەن. تەرىپ قانداق بولۇشى كېرەك؟ مۇتتەرىد بولۇشى كېرەك، مۇنئەكىس بولۇشى كېرەك. يەنى مۇشۇ ئەمر بابىنى جامى قىلىش ئۈچۈن. مۇتتەرىد دېگەن گەپ ئەمر بابىغا تەۋە ھەممە مەسىلىنى ئەمر بابىنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، شامىل قىلىش ئۈچۈن نېمە قىلدى؟ بايان قىلدى. چۈشىنىڭلارمۇ مۇتتەرىد دېگەن مەنىسى؟ فەقال، مۇسەننىپ مۇنداق دېدى. ۋە يەنە ئەمدى ئەبۇل بەرەكەت نەسەفى ماۋۇ مەتن. وهل تثبت صفة الجواز للمأمور به إذا أتى به؟ سوئال. ئاۋۋال سوئالنى قويدى مۇسەننىپ. يەنى سىفەتۇل جاۋاز، مەئمۇر بىھنىڭ، يەنى كۇپايە قىلىش دېگەن سۈپىتى، يەنى سۇقۇتۇل قازا، گەدەندىن قازا ساقىت بولۇش دېگەن سۈپىتى، إذا أتى به، ئاشۇ مەئمۇر بىھنى ئادا قىلسا، سابىت بولامدۇ ياكى بولمامدۇ دېگەن سوئالنى قويۇۋېتىپ، قال بعض المتكلمين لا. بەزى مۇتەكەللىملەر، ئاللا تائالا بىر ئىشنى ياخشى، ھەسەن بولغاندىكىن، ما أمر الشرع فهو حسن، ما ھەسەن بولغاندىكىن بىر ياخشى ئىشقا بۇيرۇدى. بۇنى ئادا قىلدى مەئمۇر بىھنى. مەئمۇر ئادا قىلغان بولسا، بۇ گەدىنىدىن تېخى ساقىت بولمايدۇ. تېخى يەنە بىر ئىشقا موھتاج. بۇ، مەسىلەن، ناماز ئوقۇغان بولسا، بۇ چوقۇم بۇ ناماز ئالغان سۇنى سۈرۈشتۈرۈپ كۆرۈش كېرەك. بۇ سۇ پاكىز سۇمۇ دەپ. ئۇنىڭ كەينىدىن مۇشۇ ئوچۇق دەلىل كېلىپ بولغاندىن كېيىن گەدەندىن ساقىت بولىدۇ. بولمىسا ساقىت بولمايدۇ دەيدۇ. لېكىن ئەھلى سۈننەت فۇقاھا نېمە دەيدۇ؟ فۇقاھا نېمە دەيدۇ دېسە، يا ئادا تاپىدۇ. لېكىن ئەمما بىر ئوچۇق بىر ئادەم كېلىپ، يا ماۋۇ سۇ پاكىز ئەمەسكەن دېسە، ئۇ چاغدا بىلەك ئىئادە قىلىپ ئوقۇيدۇ. ئەمما بىر ئادەم كەلمىگەن ئەھۋال ئاستىدا ئادا تېپىلمەيدۇ. ئۇنىڭغا نېمە قىلىش ئەمەس؟ شەرت ئەمەس. بەزى مۇتەكەللىملەر لا دېدى. يەنى اختلفوا في أنه إذا أدى المأمور به من رعاية الشرائط والأركان. يەنى ئۇلار شۇنىڭدا ئىختىلاپلاشتىكى مۇتەكەللىملەر. أنه إذا أدى المأمور به. يەنى بىر مەئمۇر، مەئمۇر بىھنى ئادا قىلسا، مع رعاية الشرائط والأركان. شەرتلەرگە رىئايە قىلىپ، ئەركانلارغا رىئايە قىلىپ. ئەمما شەرتلەرگە رىئايە قىلىپ، ئەركانلارغا رىئايە قىلىپ دېگەن گەپتىن نېمە چىقتى؟ بىر ئادەم تاھارەت بىلەن ناماز ئوقۇدى دېگەن گەپ چىقتى. بىدۇن ۋۇدۇ ئوقۇسا، ئۇنىڭ قاتارىغا كىرمەيدۇ. بىدۇن ۋۇدۇ ئوقۇغان ناماز نېمە؟ ئىمتىسال بولمايدۇ. ئۇ دېگەن ناماز، ناماز بولمايدۇ. ئەمما بىر ئادەم سۇنى ئالدى، سۇدا تاھارەت ئېلىپ ناماز ئوقۇدى. لېكىن بۇ سۇنىڭ تېگى-تەكتىدىن پاكىز، پاكىز ئەمەسلىكىنى تەكشۈرمىدى. سۇكەن پاكىز ئەپتۇ. مانا مەسىلە، چۈشىنىڭلارمۇ؟ ئەمدى مۇشۇنداق مەسىلىدە دەيدۇ. فهل يجوز لنا، بىزگە، أن نحكم بمجرد إتيانه بالجواز. يەنى پەقەت بىر ئادەم نامازنىڭ شەرت ئەركانلىرىنى تولۇق ئادا قىلىپ، نېمە قىپتۇ؟ تولۇق ئادا قىلىپ، مەئمۇر بىھنى ئادا قىلغان بولسا، بىز ئاشۇنى ئادا قىلغانلىقى بىلەن بۇ جائىز بولدى، يەنى بالجواز، يەنى في سقوط القضاء ببرء الذمة. بۇنىڭ زىممىسى ئاقلاندى. گەدىنىدىن قازا ساقىت بولدى دەپ ھۆكۈم قىلامدىمىز؟ أو نتوقف فيه حتى يظهر دليل خارجي يدل على طهارة الماء وسائر الشرائط. ياكى توختاپ تۇرامدىمىز؟ يەنى، يەنە بىر سىرتقى بىر دەلىل ئاشكارا بولغان قەدەر. تاكى سۇ بەك پاكىزە دېگەنگە بىر 100% ئىسپات، دوكتورلار كېلىپ بۇ يەردىن، ئاندىن ما سۇ پاكىز ئىكەن دەپ بىزگە ئىسپات قەغىزى چىقىرىپ بەرگەنگە قەدەر. مەسىلەن، تەھارەت ناماز ئوقۇغان مەسىلىدە، سۇ مەسىلىسىدە مەسىلەن. وسائر الشرائط، قالغان شەرتلەرنى ھەممىنى داموللام، دوكتوردىن بىرسى كېلىپ، ھە، ما شەرتنى بىر ئادا قىلىپ ئوقۇپسىز دەپ بىزگە دەپ بەرگەن قەدەر ساقلاپ تۇرامدۇ ياكى ئادا تاپامدۇ؟ ھە، دەۋاتىدۇ. فقال بعض المتكلمين، بەزى مۇتەكەللىملەر مۇنداق دېدى: لا نحكم به، يەنى بىز ئۇنىڭكى گەدىنىدىن ساقىت بولدى، قازا، گەدىنىدىن بۇ قازا ساقىت بولدى دېمەيمىز، دەپ ھۆكۈم قىلمايمىز. حتى نعلم من خارج أنه مستجمع للشرائط والأركان. يەنى مەمۇر، بۇ بۇيرۇلغان ئادەم ئاشۇ پۈتۈن شەرتلەرنى، ئەركانلارنى ھەممىنى جەملەپ بولغۇچە دەپ سىرتتىن، تاشقىرىدىن بىر دەلىلگە ئېرىشمىگەن قەدەر بىز ئۇنىڭغا گەدىنىدىن پەرز ساقىت بولدى دېمەيمىز. ئادا تاپتى دېمەيمىز. بىر ئۇنى مىسال كەلتۈرۈۋاتىدۇ. ألا ترى، قارىمامسەن، أن من أفسد حجه بالجماع. بىر ئادەم ئۆزىنىڭ ھەججىنى، ھەج قىپتۇ بىر ئادەم، جىما قىلىپ بۇزۇۋېتىپتۇ. بىر ئادەم ئۆزىنىڭ ھەججىنى جىما قىلىپ، نېمە، بۇزۇۋەتكەن بولسا، قبل الوقوف، ئەرپاتتا ۋۇقۇپ قىلىشتىن بۇرۇن. مەسىلەن، ئەرپاتتا ۋۇقۇپ قىلىشتىن بۇرۇن ئايال بىلەن جىما قىلسام، ھەججىنى بۇزۇۋەتكەن بولسا، فهو مأمور بالأداء شرعا. ئۇ شەرىئەتتە ئۇ ئادا قىلىشقا بۇيرۇلىدۇ. نېمىنى؟ ھەججىنى، بالمضي على أفعاله. شەرىئەتتە بۇ ئادا قىلىشقا بۇيرۇلغۇچىدۇر. نېمە، قانداق قىلىپ ئادا قىلىدۇ دېسە، بالمضي على أفعاله. يەنى ھەجنىڭ پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرۇش بىلەن. ھەجنىڭ پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرۇۋېرىدۇ. ئۇ ھەرقانچە ھەججىسى ئۇنىڭ باتىل. ئەمما باتىل بولسىمۇ، جىما قىلغانلىقى ئۈچۈن دەپ توختاپ قالمايدۇ. بەلكى نېمە قىلىۋېرىدۇ؟ ھەججىسىنى داۋاملاشتۇرۇپ، كامىل ئادا قىلىۋېرىدۇ. مع أنه لا يجوز المؤدى إذا أداه. شۇنداق تۇرۇقلۇقكى، مۇئەددا، يەنى بۇنى ئادا قىلىنغان بۇ ھەججى، ئۇنى ئادا قىلسا جائىز بولمايدۇ. يەنى ئادا تاپمايدۇ. بەلكى فيقضي من قابل، كېلەر يىلى ئۇنىڭ قازاسىنى قىلىدۇ. مانا مۇشۇنىڭدىن بىز شۇنى كۆرۈۋالالايمىزكى، مۇشۇنىڭدىن شۇنى كۆرۈۋالالايمىزكى، بۇنىڭكى ئەگەر بىر ئەمەلنى قىلغان بولسا، تاشقىرىدىن، خارىجدىن بولغان بىر دەلىل، ھە، مانا ھەممىسى جايىدا بولدى دېگەن دەلىل كەلمىگۈچە بۇ ئادا تاپمايدۇ بۇ، دەيدۇ مۇتەكەللىملەر، بەزى مۇتەكەللىملەر. ھەممىسى ئەمەس. يەنە بۇنىڭغا تېخى، مەسىلەن، بىر ئادەم، مۇشۇ مىسالنىڭ يەنە بىر مىسالنى كەلتۈرۈۋېلىش مۇمكىن. بىر ئادەم روزا تۇتۇپ، روزىنى سۇندۇرۇۋاتقان بولسا، روزىدا، رامىزاندا. قانداق قىلىدۇ؟ روزىسى كەتكەندىن كېيىن تاماق يەمدى، يېمەيدۇ. كەچكە ساقلاپ تۇرىدۇ. ساقلاپ تۇرۇپ، ئۇنىڭ كەينىدىن كېيىن قازاسىنى قىلىدۇ. قەستەن سۇندۇرغان بولسا، كاپپارەتنى بېرىدۇ. سەۋەنلىك بىلەن سۇندۇرغان بولسا نېمە قىلىدۇ؟ قازاسىنى قىلىدۇ. لېكىن يېمەي شۇ كۈنىسى ئاخىرى توختاپ تۇرىدۇ، تاماق يېمەيدۇ. مەسىلەن، شۇنى مىسال كەلتۈرۈش مۇمكىن، مەسىلەن. ئەمدى، والصحيح عند الفقهاء، ئەمما فۇقاھالارنىڭ كۆز قارىشىدا ئەڭ توغرىسى، أنه تثبت به صفة الجواز للمأمور به. ئەمدى فۇقاھالارنىڭ كۆز قارىشىدا، قايسى كۆز قاراش بار دېسەڭلار، فۇقاھالار دەيدۇكى، أنه تثبت به صفة الجواز للمأمور به. بىر ئادەم مەئمۇر بىھنى ئادا قىلىش بىلەن، مەئمۇر بىھنى شەرتلىرىنى، رۇكۇنلىرىنى كەلتۈرۈپ ئادا قىلىپ، ئادا قىلسا، مەئمۇر، شۇنىڭ بىلەن مەئمۇر بىھقا، يەنى ئىبرائۇ زىممە دېگەن سۈپەت. يەنى سۇقۇتۇل قازا دېگەن سۈپەت نېمە قىلىدۇ دېگەن، نېمە، سابىت بولىدۇ. يەنى بىر ئادەم بىر نامازنى، مەسىلەن، پەرز نامازنى، تاھارەت سۇ ئېلىپ، ئۇنىڭ كەينىدىن پۈتۈن شەرت، ئەركانلىرىنى كامىل ئادا قىلىپ نامازنى ئادا قىلغان بولسا، گەدىنىدە ما ناماز بولدى، ئادا تاپقان بولدى. ئۇنى قازاسىنى قىل دېمەيمىز شەرىئەتتە. بۇ سابىت بولىدۇ. وانتفاء الكراهة. شۇنىڭدەك، شۇنىڭغا ئەگىشىپ ھامان كاراھىيەت، يەنى شەرىئەت بىر ئىشقا بۇيرۇدىما، بۇ ئادەم ئادا قىلدىمۇ، شۇنى بۇيرۇلغان ئىشنى ئادا قىلدىما، مۇشۇ بۇيرۇلغان ئىشنىڭ ئۆزىدىن، شەرىئەت بۇيرۇغان ئىشنىڭ ئۆزىدىن كاراھىيەت يوق بولىدۇ. كاراھىيەت بولمايدۇ. شەرىئەت بىر ئىشنى قىل دېگەن بولسا، بۇ ئىشتا نېمە يوق؟ كاراھىيەت، مەكرۇھلۇق يوق. مەكرۇھلۇق يوق. بىللە يوقايدۇ. شەرىئەت بۇيرۇغان ئىشتا مەكرۇھلۇق بولمايدۇ. خوش، ئەمدى شارىھ رەھىمەھۇللا دەيدۇكى، المذهب الصحيح عندنا. بىزنىڭ كۆز قارىشىمىزدىكى توغرا مەزھەپ بولسا، أنه تثبت بمجرد إيجاد الفعل صفة الجواز للمأمور به. مۇجەررەد، يەنى بىر فېئىلنى ئىجاد قىلىش بىلەن، يەنى ناماز ئوقۇش بىلەن دەيلى ئەمدى. ناماز ئوقۇشتىن ئىبارەت بىر فېئىلنى، مەئمۇر بىھ دېگەن شۇ فېئىل. شۇ فېئىلنى ئىجاد، يەنى يوقتىن بارغا چىقىرىپ، بار قىلىش بىلەن، پەقەت يالغۇز ئاشۇنىڭ بار قىلىش بىلەن سىفەتۇل جاۋاز، مەئمۇر بىھنىڭ جائىزلىق سۈپىتى دېگەن، يەنى ئىجزالىق سۈپىتى، كۇپايە قىلىش دېگەن سۈپەت نېمە بولىدۇ؟ سابىت بولىدۇ. وهو، ئەمما يەردىكى بىزنىڭكى دېمەكچى بولغىنىمىز، ئىجاد، مۇ يەردىكى بىزنىڭ بۇ جاۋاز دېگىنىمىز قايسى مەنىدە؟ حصول الامتثال دېگەن مەنىدە. على ما كلف به. دېمەك، ھازىر مۇ يەردە مۇتەكەللىملەر بىلەن فۇقاھالارنىڭ ئوتتۇرىسىدىكى خىلاپ لەفزىي دېگەن گەپ چىقىپ قالدى ھازىر. قانداق لەفزىي بولۇپ قالدى؟ مۇتەكەللىملارنىڭ كۆز قارىشىدىكى جاۋاز نېمە ئىدى؟ ئىجزا. ئۇ بولسا سۇقۇتۇل قازا ئىدى. سۇقۇتۇل قازا دەپ بىز كەلتۈرگەن مىسالدا بىز سۇقۇتۇل قازانى مىسال كەلتۈردى. لېكىن ھازىر بۇ يەردە فۇقاھالارچۇ ھۇسۇلۇل ئىمتىسال. ھۇسۇلۇل ئىمتىسال دېگەن گەپ، بىر ئادەم ناماز ئوقۇغاندىن كېيىن مۇشۇنى ئادا قىلغان بولىدۇ، شۇ نامازنى ئادا قىلغان بولامدۇ؟ شۇ نامازنى ئادا قىلغان بولامدۇ دېگەنلا گەپنى كەلتۈردى. بۇ جەھەتتە نېمىدىمۇ، مۇتەكەللىملەرمۇ شۇنداق ئادا قىلغان بولىدۇ. ناماز ئوقۇغان بولسا، بۇيرۇلغان ئىشنى ئادا قىلغان بولىدۇ. لېكىن گەدىنىدىن نېمە ساقىت بولمايدۇ؟ قازا ساقىت بولمايدۇ دەيدۇ ئۇلار. لېكىن ما يەردە بىردەك، ما ئىختىلاپ يوق. ئەگەر مۇنداق بولا بولسا، ئەمما نېمىدىمۇچۇ؟ مەسىلە بۇ يەردە ئەمەس ئەسلى. مەسىلە سۇقۇتۇل قازا. قازا گەدەندىن ساقىت بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلىدە فۇقاھالار نېمە دەيدۇ؟ بىر ئادەم نامازنى ئوقۇدىمۇ شەرتلەر بىلەن، گەدەندىن ساقىت بولىدۇ. تەبىئىيكى ئىمتىسال، ئۇ ئەمەل قىلدى. ھۇسنى ئىمتىسال ئەمەل قىلغاندىن كېيىن قىلغان بولدى تەبىئىي، ئەمەلىيەتتە قىلدى ئۇنى. لېكىن گەدىنىدىن ساقىت بولامدۇ، بولمامدۇ؟ زىممىسى ئادا بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلىدە مۇتەكەللىملەر نېمە دەيدۇ؟ مۇتەكەللىملەر چوقۇم يەنە بىر ئادەم كېلىپ، يا تاشقىدىن بىر دەلىل، بۇنىڭكى ئاشۇ، مەسىلەن، نامازدا بولسا، تاھارەتنىڭ سۈيى پاك دېگەن دەلىلنى كەلتۈرۈش كېرەك. ئۇندىن كېيىن ئاندىن گەدەندىن ساقىت بولىدۇ دەيدۇ. لېكىن فۇقاھالار ياق، ئۇنىڭغا قاراپ تۇرمايدۇ. ساقىت بولاۋېرىدۇ، ئادا تېپىۋېرىدۇ دەيدۇ. يەنە بۇ يەردە. ئەمدى مۇسەننىپ بۇ يەردە بىر ئاز، شارىھ بىر ئاز مەسىلىنى بىر ئاز ھېلىقى چىگىشلەشتۈرۈپ قويغان يەر بار. چۈشەندىڭلارمۇ گەپنى؟ وهو حصول الامتثال على ما كلف به. بۇ بولسا يەنە شەرىئەت تەكلىپ قىلىنغان نەرسىگە ئىجرا، بويسۇنۇش ۋە ئىجرا قىلىشنىڭ ھاسىل بولۇشىدۇر بۇ يەردىكى. وإلا يلزم تكليف ما لا يطاق. ئەگەر ئۇنداق بولمىسا، وإلا دېگەن گەپ، يەنى ئەگەر ھۇسۇلۇل ئىمتىسال، وإلا يلزم تكليف ما لا يطاق. يەنى ئەگەر ئاشۇ مۇجەررەد ئىجادىي پېئىل بىلەن، بىر پېئىلنى قىلىش بىلەن، يالغۇز بىر پېئىلنى، ئاشۇ نامازنى ئىبادەت قىلىش پېئىلنى يوقتىن بارلىققا چىقىرىش بىلەن ئىمتىسال ھاسىل بولمىسا، ئىمتىسال ھاسىل بولمىسا، نېمە بولىدۇ؟ تاقەت كەلتۈرەلمەيدىغان نەرسىگە تەكلىپ قىلغان بولۇپ قالىدۇ. مەسىلەن، بىر ئادەم ناماز ئوقۇسا، ئاللا تائالا ناماز ئوقۇڭ دېسە، ناماز ئوقۇسا، ئۇ ئادا تاپمىسا، يەنە بىر قېتىم ئوقۇسا، يەنە ئادا تاپمىسا، يەنە بىر قېتىم ئوقۇسا، يەنە ئادا تاپمىسا، قاچان تۈگەيدۇ ئۇ ناماز، مەسىلەن؟ ئوقۇيۋېرەمدۇ نامازنى توختىماي؟ بىر قېتىم قىلسا ئادا تېپىش كېرەك ئۇ، مەسىلەن. شەرتلەر بىلەن، رۇكۇنلار بىلەن قىلغاندا ئادا تېپىش كېرەك. ئەمما ئادا تاپمىدى دېسە، ئۇ چاغدا كۈچى يەتمەيدىغان نەرسىگە بۇيرۇغان بولۇپ قالىدۇ. ئاللا تائالا لا يكلف الله نفسا إلا وسعها دېگەن تۇرسا، بۇ يەردە خاتالىق كېلىپ چىقىدۇ. ثم، ئاندىن كېيىن، إذا ظهر الفساد بدليل مستقل بعده يعيده. مانا. بەزى بۇنداق دېيىش كېرەك. مانا دېمەكچى بولغىنى، يەنى ئاندىن كېيىن ئەگەر پاسات، يەنى شۇ ئەمەل قىلغان، ئوقۇغان نامازنىڭ پاساتى، بدليل مستقل دېگەن، ئۇندىن كېيىن مۇستەقىل بىر دەلىل بىلەن ئاشكارا بولۇپ قالسا، بىر ئادەم كېلىپ سىزنىڭ ئوقۇغان نامىزىڭىز يا قىبلە ما تەرەپتە، مەسىلەن، ياكى ئوقۇغان نامىزىڭىزدا ئالغان سۇ پاك ئەمەس، نىجىس دېگەندەك گەپنى بىر ئادەم كېلىپ دېسە، گۇۋاھلىق بار، شۇ چاغدا نېمە قىلىدۇ؟ ئەمىلى باتىل بولىدۇ. ئۇ چاغدا باشقا قىلىش كېرەك. ئەمما بىر ئادەم ئاندا كەلمىگەن ھالۋاسىدىچۇ؟ ئۇنىڭ گەدىنىدىن نېمە؟ ئادا تېپىۋېرىدۇ. ئادا تېپىۋېرىدۇ. وأما الحج، ئەمما ھەج كەلسەك، ئانى كەلتۈرگەن نېمىسىگە ئېتىرازغا دەيدۇ. ئەمما ھەج بولسا، فقد أداه بهذا الإحرام وفرغ منه. ھەجنى ئۇ مۇشۇ ئېھرام بىلەن ئادا قىلدى. شۇ ھەجگە ئېھرام باغلىغان شۇ ئېھرام بىلەن ئادا قىلدى. وفرغ عنه. ئاشۇ ھەجدىن پارىغ بولاپ بولدى. ئۇ ھەجدىن پارىغ بولاپ بولدى. والأمر بحج صحيح في العام القابل بأمر مبتدأ. والأمر بحج صحيح في العام القابل بأمر مبتدأ. ئەمدى بۇ يەردىكى ئەمر، ھەج قىلىڭلار دېگەن، بۇ پەرز ھەجنىڭ گېپى، بۇ پەرز ھەجنىڭ گېپى. ھەج قىلىڭلار دېگەن ئەمرنىڭ ئۆزى، ھەج قىلىڭلار دېگەن ئەمرنىڭ ئۆزى كېلەر يىلى ساغلام بىر ھەج قىلىڭلار دېگەن بولىدۇ بۇ گەپنى. بأمر مبتدأ. ئاللا تائالانىڭ وأتموا الحج والعمرة لله دېگەن بۇيرۇق بىلەن، ھەج ئۆمرىنى كامىل ئادا قىلىڭلار دېگەن بۇيرۇق بىلەن، بۇنىڭ قىلغان ئۆمرىسى قانداق ھەج بولدى؟ ناقىس ھەج بولدى، شۇنداقمۇ؟ بۇ ناقىس ھەج بۇنىڭ گەدىنىدىن پەرزدىن ئادا تاپمايدۇ. بۇنىڭ كېيىن ئېھرام باغلىغان نىيىتىدە نېمىگە ھەج باغلىغان ئىدى؟ بۇ كامىل ھەجگە ئېھرام باغلىغان ئىدى. ناقىس ھەجگە باغلىمىغان بۇ. بۇ خوي پەرز ھەج بولسۇن، خوي نېمە ھەج بولسۇن، نەپلە ھەج بولسۇن، ھەجگە ئېھرام باغلاپ بولدىمۇ؟ ھەجگە ئېھرام باغلاپ بولدىمۇ؟ كامىل ھەجگە ئېھرام باغلانغان بولدى، تەبىئىي. نېمىشقا ئاللا تائالا قۇرئان كەرىمدە أتموا الحج دېدى. يەنى ھەجنى كامىل ئادا قىلىڭ دېدىما؟ ئېھرام، ھەجگە ئېھرام باغلىغاندىن كېيىن ئاپتوماتىك ھالدا نېمە ئادا قىلىش پەرز بولىدۇ؟ كامىل ئادا قىلىش پەرز بولىدۇ. ئەمدى بۇ ئادەم جاما قىلغان بولسا، بۇ ھەجنى قىلىدۇ، داۋاملاشتۇرۇۋېرىدۇ. لېكىن بۇ ھەجى ھەج بولىدۇ. ھەجى ھەج، لېكىن ناقىس ھەج بولىدۇ. مانىڭ ئېھرام باغلىغان ھەج ئەمەس. چۈشەندىڭلارمۇ؟ مانا ئېھرام باغلىغان ھەج قانداق ھەج ئىدى؟ كامىل ھەج ئىدى. چۈشەندىڭلارمۇ؟ مانا ئىنتايىن مۇھىم مەسىلە. مانا مۇسەننىپ مانا بۇنداق يورۇتۇپ بېرىۋالمايدۇ ھازىر بۇ يەردە. بىز ھازىر باشقا دەلىللەرنى كەلتۈرۈپ تۇرۇپ يورۇتۇپ بېرىۋاتىمەن ما گېپىنى. وعند أبي بكر الرازي، ئەبى بەكر، مەسىلە تۈگىدى ھازىر، بۇ مەسىلە خالاس. ئەمدى ئاۋۇ مەكرۇھ. ھازىر يېڭىدىن مەسىلە باشلاندى. يەنى مەكرۇھلۇق بىللە نەپى بولامدۇ؟ يەنى ئەگەر جاۋاز، يەنى ئىجزا سۈپىتى سابىت بولسا، مەكرۇھلۇق بىللە نەپى بولامدۇ؟ يوق بولامدۇ ياكى مەكرۇھلۇق قالامدۇ؟ بىر مەئمۇر بىھنىڭكى سابىت بولۇشى بىلەن بىللە، نېمە، مەكرۇھلۇقى بىللە قالىدىغان ئىش بارمۇ؟ يەنى مەكرۇھ، ما مەئمۇر بىھنى قىلساڭ جايىز دېگەن سۈپەت بىلەن بىللە، مەكرۇھلۇق بىللە قالىدىغان ئىش بارمۇ يوقمۇ دەۋاتىدۇ. دېگەندە مۇسەننىپ بۇ يەردە ئەبۇ بەكرى ئەل جاسساس، بۇ ئىنتايىن ھەنەفىي مەزھىپىنىڭ ئەڭ مەشھۇر ئادەملىرىدىن بىرى، ئەبۇ بەكرى رازى ئەل جاسساس دېگەن. بۇ زات ئەبۇ بەكرى رازى دەيدۇكى، ئۇنىڭ كۆز قارىشىدا، لا يثبت بمطلق الأمر انتفاء الكراهة. ئەمدى مۇتلەقىل ئەمر بىلەن ئاللا تائالا بىر ئىشنى قىلىڭ دېگەن بولسا، ئۇنىڭ كەينىدىن مەئمۇر بىھ شۇ جايىز بولسا، مەئمۇر بىھنى قىلىش جايىز بولسا، مۇتلەق نېمە؟ كاراھەت، كاراھەت قەتئىي يوقاپ كەتمەيدۇ. بەزىدە مەئمۇر بىھ بىلەن بىللە كاراھىيەت بىللە قالىدىغان ئىش بار دەۋاتىدۇ. بەزىدە، يەنى دائىمەن ئەمەس، بەزىدە. لأن، مەسىلەن، چۈنكى عصر يومه، بىر ئادەمنىڭ شۇ كۈنىسىنىڭ ئەسىرى، شۇ كۈنىسىنىڭ ئەسىرى مأمور بالأداء مع أنه مكروه شرعا. شەرىئەتتە ئۇ مەكرۇھ بولۇش بىلەن بىرگە ئادا قىلىشقا بۇيرۇلغۇچىدۇر. شەرىئەتتە ئۇ مەكرۇھ بولۇش بىلەن بىرگە ئادا قىلىشقا بۇيرۇلغۇچىدۇر. بىر ئادەم ئەسىرنى كېچىكتۈرۈپتۇ، ئەسىر نامىزىنى. كۈن سارغىيىپ قاپتۇ، كۈن چەتكە قاپتۇ. شۇ چاغدا ئەسىر نامىزىنى ئوقۇشقا بۇيرۇلىدۇ. لېكىن مەكرۇھ. ھە، دېمەك، بىز مۇشۇ يەردىن شۇنى كۆرەلەيمىزكەنكى، بەزى چاغدا، يەنى مۇتلەق مەئمۇر بىھ مۇتلەق جايىز بولغان چاغدا، نېمە، كاراھىيەت مۇتلەق، كاراھىيەت مۇتلەق نېمە بولمايدىكەن؟ نەفى بولمايدىكەن، ئىنتىفا بولمايدىكەن. بەزىدە كاراھىيەت قېلىش بىلەن بىرگە مەئمۇر بىھ بولىدىغان ئىش باركەن، دەۋاتىدۇ. والطواف مەسىلەن، والطواف مەسىلەن، تاۋاپ، والطواف محدثا، تاھارىتى يوق ھالەتتە تاۋاپ قىلغانغا ئوخشاش مەسىلەن. تاۋاپ، مەسىلەن، تاھارىتى يوق ھالدا تاۋاپ قىلىش مأمور به، مأمور به مع أنه مكروه شرعا. شەرىئەتتە مەكرۇھ بولۇش بىلەن بىرگە تاۋاپقا بۇيرۇلغۇچىدۇر مەسىلەن. بىر ئادەم پەرز تاۋاپ قىلىپ كېتىپ بېرىپ، تەرىتى كەتكەن بولسا، تاۋاپىنى ئادا قىلىۋەرگەن بولسا، مەسىلەن، تاۋاپىنى ئادا قىلىۋەرگەن بولسا، تاۋىپى تاۋاپ بولىدۇ. لېكىن نېمە، مەكرۇھلۇققا ئادا تاپىدۇ. تاۋاپ مەكرۇھ، لېكىن مەكرۇھلۇقتىن ئادا تاپىدۇ. مانا دېگەنلىك بۇ يەردە تەرىتى يوق، شەرىئەت تاھارىتى يوق تاۋاپ قىلىشقا بۇيرۇيدۇ دېگەنلىك ئەمەس، ھە؟ شەرىئەت تاھارىتى يوق تاۋاپ قىلىشقا بۇيرۇيدۇ دېگەنلىك ئەمەس، بەلكى ئەگەر بىر ئادەم تاۋاپ كېتىپ بېرىپ، تەرىتى كەتسە، شۇ چاغدا تاۋاپنى داۋاملاشتۇرۇپ، تەرەت ئەپ كىيمەي ئۇ. تاۋاپنى قىلىۋېرىپ قاپ قالسا، گەدىنىدىن نېمە ساقىت بولىدۇ. تاۋاپ ئادا بولىدۇ، لېكىن مەكرۇھ. مەكرۇھلۇق بىلەن ئادا تاپىدۇ. يەنى مۇشۇنداق ئىش بارغۇ، دەۋاتىدۇ كىم؟ ئىمام جەسساس. بىزنىڭكى مانا ئۇسۇل قائىدىسىگە خىلاپ ھالدا. بىز ئۇسۇل قائىدىسىدە مۇنداق ئىش يوق دېگەن. مەئمۇر بىھ سابىت بولدىما، مەئمۇر بىھنىڭ جايىزلىقى سابىت بولدىما، مەئمۇر بىھنى قىلىش جايىز دېگەن سابىت سۈپەت جايىز بولغاندىن كېيىن، نېمە، كاراھىيەت يوقاپ كېتىدۇ دېگەن ئۇسۇلغا قارشى ما گەپنى كەلتۈردىما؟ دېگەن ۋاقتىدا بىز قۇلنا دەيمىزكى، ذلك الكراهة، ئەنە شۇ كاراھەت، ليس في نفس المأمور به، مەئمۇر بىھنىڭ ئۆزىدىكى كاراھەت ئەمەس. بىزنىڭ كالامىمىز، بىزنىڭ دەۋاتماقچى بولغىنىمىز بولسا نەدە؟ مەئمۇر بىھنىڭ ئۆزىدىكى كاراھىيەت. بىز مەئمۇر بىھنىڭ ئۆزىدە كاراھىيەت بىللە بولامدۇ، بولمامدۇ؟ مەئمۇر بىھ ياخشى ئىش، بۇنى قىلساڭ بولىدۇ، بۇنى قىلىش جايىز دېگەن ھۆكۈم سابىت بولدىما؟ سابىت بولغاندىن كېيىن كاراھىيەت بۇنىڭدا قالامدۇ دېسە، قالمايدۇ. ئۆزىدە قالمايدۇ. ئەمىسە بۇنىڭغا نېمە دەيسىز دېسە، بۇ يەردىكى بۇ مەسىلە، جاسساسنىڭ كەلتۈرگەن مەسىلىسى، بل لمعنى خارج. بۇ تاشقىرى بىر مەنىنىڭ جەھىتىدىن كەلگەن مەكرۇھلۇق بۇ. مەئمۇر بىھنىڭ ئۆزىدىكى ئەمەس. ناماز ئوقۇش مەكرۇھ ئەمەس. تاۋاپ قىلىش مەكرۇھ ئەمەس. ناماز ئوقۇش مەكرۇھ ئەمەس، تاۋاپ قىلىش مەكرۇھ ئەمەس. ئەمدى ئۇ تاشقىرى مەنە بولسا قالسا، وهو التشبيه بعبادة الشمس. يەنى التشبه، بۇ تەشەببۇھ دېيىش كېرەك بۇنى. يەنى بعبادة الشمس. كۈنگە ئىبادەت قىلغۇچىلارغا ئوخشىۋېلىش دېگەن بىر مەنە بار بۇ يەردە. التشبه بعبادة الشمس. يەنى كۈنپەرەسلەر، قۇياشپەرەسلەر نېمە قىلىدىكەن؟ كۈن چىقىدىغاندا كۈنگە سەجدە قىلىدىكەن ۋە كۈن كېچەتكە تۇرغاندا كۈنگە سەجدە قىلىدىكەن. شۇ قۇياشپەرەسلەرگە ئوخشىۋالغانلىقى ئۈچۈن، ئوخشاپ قالغانلىقى ئۈچۈن، ئوخشاپ قالغانلىقى ئۈچۈن شۇ مەكرۇھ دەپ دېيىلدى. ھەرگىزمۇ ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ مەكرۇھ ئەمەس. وكون الطائف محدثا، ئەمدى تاۋاپ قىلغۇچىنىڭ تەرەتسىز تاۋاپ قىلىشىمۇ، ۋە مىسلى ھازا، ۋە بۇنىڭغا ئوخشاش ئىشلار غەيرۇ مۇدىررىن. ھېچقايسى زەرەر يەتكۈزەلمەيدۇ. نېمىشقا؟ ئەل ئىللە، بۇ ھېچقايسى ئىللەت، تاۋاپنىڭ ئۆزىدىكى ئىللەت ئەمەس. تاۋاپنىڭ ئۆزىدە كاراھىيەت يوق. ھەممىسى ئاللا تائالا بۇيرۇغان ئىش ئۇ، ياخشى ئىش. ئۇنىڭ كەينىدىن بۇ جائىز، قىلسا جائىز. ئەمما زىممىتىنى ئادا تاپىدۇ. لېكىن ما ئىشلار ھەممىسى كېيىن پەيدا بولغان نېمە؟ تاشقىرى بىر ئامىللار دەيدۇ. ئەمدى ئاخىرىدىكى ماۋزۇ. يەنى ئەگەر بىرەر ۋاجىپ ئەمەلدىن قالدۇرۇلسا، ئەمەلدىن قالدۇرۇلغاندىن كېيىن بۇ ۋاجىپلىقنىڭكى جائىزلىق سۈپىتى قالامدۇ ياكى ۋاجىپنى قىلىشقا بولمامدۇ؟ يەنى ئۇ ۋاجىپنى قىلسا، گەدەندىن بولغان بىر ۋاجىپ ئادا تاپمامدۇ دېگەن مەسىلە. جائىزلىق سۈپىتى قالامدۇ، قالمامدۇ دېگەن مەسىلىنىڭكى، بۇنى قاچان چۈشىنەلەيمىز دېسەڭلار، مۇشۇ مەسىلىدىن كېلىپ چىقىدىغان سەمەرىدىن چۈشىنەلەيمىز، سەمەرىدىن. بۇ مەسىلىنىڭ ئۆزىدىن چىقماي چۈشەنمەيمىز. مەسىلەن، ئاشۇرا كۈنىسى روزا تۇتۇش دەسلەپتە پەرز ئىدى. كېيىن نېمە قىلىنغان؟ ئەمەلدىن قالدۇرۇلۇپ، ئۇنىڭ ئورنىغا رامىزان روزىسى پەرز بولغان، شۇنداقمۇ؟ ئاشۇرا كۈنىسى روزا تۇتۇش جائىزمۇ، جائىز ئەمەسمۇ؟ جائىزمۇ، جائىز ئەمەسمۇ؟ جائىز. لېكىن بۇ يەردە بىزنىڭ مەسىلىمىز بۇ يەردە ئەمەس. بۇ ئاشۇرا كۈنىسى روزا تۇتۇشنىڭ جائىزلىقى نېمە ئۈچۈن جائىز دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىن ئاشۇرا كۈنىسى روزا تۇتۇش بىر يىللىق روزىغا كاپپارەت دېگەن ھەدىس بولغانلىقى ئۈچۈن، يەنە بىر يېڭى دەلىل بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭكى بىز سۈننەت ياكى مۇستەھەب دېگەن ھۆكۈمنى بەردۇق. ما جەھەتتىن. ئەمما بىزنىڭ مەسىلىمىز بۇ يەردە ئەمەس. مەسىلىمىز، مەسىلەن، بىر ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، بىر ئادەم قەسەم ئىچكەن بولسا بىر ئىشقا، ئەگەر يەنە بىر ئىشنى قەسەم ئىچكەن ئىشىدىن ياخشىراق ئىكەنلىكىنى كۆرسە، بۇ قەسىمىگە كاپپارەت بەرسۇن، ئاشۇ ياخشى ئىشنى قىلسۇن دېگەن ھەدىسنىڭ ھۆكمىدە نېمە كېلىپ چىقىدۇ؟ بۇ ھەدىسنىڭ ھۆكمى بويىچە كاپپارەت قەسەمنى ھانىس قىلىشتىن بۇرۇن دېگەن گەپ چىقىدۇ ھەدىستە. كاپپارەت بېرىش قەسەمنى ھانىس قىلىشتىن بۇرۇن دېگەن گەپ چىقىدۇ. لېكىن بۇ كېيىن بۇ بىل ئىجما ئەمەلدىن قالغان. كېيىن بىل ئىجما بۇ ئەمەلدىن قالدۇرۇلۇپ، قانداق، ھانىس قىلىش بالدى بولىدۇ، كاپپارەت ھانىس قىلغاندىن كېيىن بولىدۇ. بىل ئىجما. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى مىشۇ يەردە مىشۇ ئاشكارا بولىدۇ يەنە. بۇ ما ئىختىلاپنىڭ سەمەرىسى مانا مىشۇ يەردە ئاشكارا بولىدۇ. يەنى بىر ئادەم، شاپىئىي مەزھىپىگە كۆرە، بىر ئادەم قەسەم ئىچىپ بىر ئىشقا، ئۇ قەسەم ئىچكەن ئىشىدىن يەنە بىر ئىشنىڭ ياخشىراق ئىكەنلىكىنى كۆرسە، نېمە، قەسىمىگە كاپپارەت بېرىۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن ياخشىراق ئىشنى قىلسا، شاپىئىي مەزھىپىگە كۆرە بۇ توغرا بولىدۇ. ئادا تاپىدۇ. ئەمما ھەنەپىي مەزھىپىگە كۆرە بۇ ئادەم يەنە بۆلەك بىر قېتىم نېمە بېرىش كېرەك؟ كاپپارەت بېرىش كېرەك. كاپپارەت دېگەن نېمىدىن كېيىن بولىدۇ؟ ھانىستىن، بەئدەل ھىنس. ھە، چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ سەمەرىدە ئاشكارا بولىدۇ. بەزەن مەسىلىدە ئىختىلاپنىڭكى مېۋىسىنى چۈشىنەلمەيسىلەر. ھازىر، مەسىلەن، ئاشۇرا كۈنى روزا تۇتۇش جائىزمۇ دېسىڭىز، جائىز دەيسىلەر. جائىز. سۇبۇتى. مەسىلە بۇ يەردە ئاشكارا بولمايدۇ. ھۆكۈم نەدە چىقىدۇ؟ ھۆكۈم ئاشۇ كاپپارەت مەسىلىسىدە ئاشكارا بولىدۇ. مەسىلەن، ئەمدى مۇسەننىپ دەيدۇكى، وإذا عدمت صفة الوجوب للمأمور به. قاچانكى مەئمۇر بىھنىڭ ۋاجىپلىق سۈپىتى يوق قىلىنسا دېگەن گەپ، يەنى ئەمەلدىن نۇسىخەت دېگەن مەنىدە، ئەمەلدىن قالدۇرۇلسا. لا تبقى صفة الجواز عندنا. بىزنىڭ مەزھىپىمىزدە بۇ جائىزلىق سۈپىتى قالمايدۇ. ئەمدى مۇيەردىكى جاۋاز، ما جاۋازنىڭ مەنىسى جائىز دېگەن مەنىدە. چۈشىنىڭلارمۇ؟ ماۋۇ ئىجزا دېگەن مەنىدە ئەمەس، مانا بىلىۋالىڭلار. ما جاۋاز بەشتىكى جاۋاز ئەمەس، بىر. ئۇنىڭ كەينىدىن بىزدە جاۋاز دېگەن گەپ بىزنىڭ مەزھىپىمىزدە ئەدەپسىز كۆپ مەنىدىكى گەپ. ما جاۋاز قايسى مەنىدە ئۆزىگە ئالىدۇ دېسەڭلار، مەسىلەن، جائىز دېسەك، مەسىلەن، جائىز، مۇستەھىل، مۇمكىن، جائىز، مۇستەھىل، ۋاجىپ دېگەن ھۆكۈم ئەقلىي بار يەنە. بۇ يەردىكى بۇ جائىز ئەمەس بۇ. بۇ جائىز، جاۋاز شەرئىي. جاۋاز شەرئىي قانداق گەپ دېسەڭلار، ۋاجىپتىن تارتىپ مۇباھقىچە ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. جائىز، ۋاجىپنى يجوز الفعل به. جائىز، ۋاجىپنى يجوز الفعل به. تەييىب. سۈننەتنى يجوز الفعل به. مۇستەھەبنى يجوز الفعل به. مۇباھنى يجوز الفعل به. چۈشەندىڭلارمۇ؟ جائىز دېسەك، مۇشۇ كەڭ بىر دائىرە گەپ. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بەزىسى ۋاجىپ بولۇشى مۇمكىن، بەزىسى سۈننەت بولۇشى مۇمكىن، بەزىسى مۇستەھەب بولۇشى مۇمكىن. لېكىن ۋاجىپ دېگىنىمىز يجوز الفعل به مع تأكيد الفعل. مع تأكيد الفعل. سۈننەت دېگىنىمىزچۇ مەندۇب، مۇستەھەب دېگىنىمىزچۇ يجوز الفعل به، نېمە؟ بدون تأكيد. بدون تأكيد. مۇباھ دېگىنىمىزچۇ يجوز الفعل به ويجوز عدم فعله. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى بىزدىكى مەزھىپىمىز جائىز دېگەن گەپ، يەنى مۇباھقىچە ئۆز ئىچىگە ئالىدۇ. ۋاجىپتىن تارتىپ مۇباھقىچە. يەنى سىفەتۇل جاۋاز، بۇ يەردە، وإذا عدمت صفة الوجوب للمأمور به لا تبقى صفة الجواز عندنا. بىر ئەمەلدىن بىرسى، ۋاجىپ ئەمەلدىن بىرسى. بىر ئەمر بىلەن ۋاجىپ بولدى. ئۇنىڭ كېيىن يەنە بىر ئەمر كېلىپ، بۇ ۋاجىپ ئەمەل ئەمەلدىن قېلىپ، ئۇنىڭ ئورنىغا بۆلەك ئەمەل دەسسىگەن بولسا، بىزنىڭ مەزھىپىمىزدە بۇ ئەمەلنى قىلىشقا بولمايدۇ. لا يجوز. ئەمەلنى قالغان ئەمەلنى قىلىشقا بولمايدۇ. لا يجوز. ئەمىسە ئاشۇرا كۈنى روزىسىنى دەلىل قىلىپ كەلسە، ئۇ باشقا بىر دەلىل بىلەن بولغان دەيمىز. شۇنىڭمۇ؟ خلافا للشافعي رحمه الله. ئىمام شافىئى رەھىمەھۇللاھقا قارىمۇ قارشى ھالدا. هذا بحث آخر. ئەمدى ماۋۇ يەنە بىر بەھس بۇ. متعلق بما مر، يەنى ئۆتكەن مەسىلىگە ئالاقىدار بولغان يەنە بىر بەھس. من أن موجب الأمر هو الوجوب. بىز بەشتە نېمە دېگەن ئىدۇق؟ ئەمرنىڭ مۇجەبىسى، يەنى ئەمردىن كېلىپ چىقىدىغان ۋاجىپ ھۆكۈم. موجب الأمر دېگەن نېمە گەپ؟ حكم الأمر دېگەن گەپ، ھە؟ ئەمرنىڭ ھۆكمى، ئەمر نېمىگە؟ الأمر نېمە؟ للوجوب. قائىدە ئۇسۇلىيە، قائىدە ئۇسۇلىيە. الأمر للوجوب والنهي نېمە؟ للتحريم. قائىدە ئۇسۇلىيە. بىز ئەمرنىڭ ھۆكمى نېمە دېدۇق؟ ئەمرنىڭ ھۆكمى. ئەمرنىڭ ۋاجىپ قىلىدىغان نەرسىسى ۋاجىپ. ۋاجىپلىق ھۆكمى ۋاجىپ دېدۇق. ئانداق بولسا، يەنى أنه إذا نسخ الوجوب الثابت بالأمر. قاچانكى ئەمر بىلەن سابىت بولغان ۋاجىپلىق نېمە بولسا، ئەمەلدىن قالدۇرۇلسا، نۇسخ دېگەن ئەمەلدىن قالدۇرۇلسا، مەنسۇخ قىلىنسا، فهل تبقى صفة الجواز الذي في ضمنه أم لا؟ يەنى ئاشۇ ۋاجىپلىقنىڭ زىمنىدە، ئىچىدە بولغان جائىزلىق سۈپىتى باقىي قالامدۇ ياكى قالمامدۇ؟ جائىزلىقنىڭ زىمنىدە بولغان دېگەندە، قاراڭلار يەنە. ئاشۇ مەن دېگەن سىزگە ئاستىدىكى شەرھ قارىساڭلار، الجواز الذي في ضمنه نېمە دەۋاتىدۇ؟ اعلم أن الجائز يطلق على معان. جائىز دېگەن بىر قانچە مەنىلەرگە ئىشلىتىلىدۇ. ئۇنىڭدىن ما لا يمتنع عقلا، يەنى ئەقىلدە ئىمتىنا چەكلەنمەيدىغان، يەنى جائىز، ۋاجىپ دېگەن ئەقلىي. ھۆكۈم ئەقلىيمۇ كىرىپ كېتىدۇ. ومنها ما استوى الأمران، يەنى ئۇنىڭ قاتارىدىن ئىككى ئىش باراۋەر بولغان، يەنى قىلىش، قىلماسلىق باراۋەر بولغان ئىش كىرىپ كېتىدۇ. وفيه شرعا، يەنى ئاشۇ نېمىنىڭ مەنانىڭ قاتارىدىن جائىز شەرئىي بار، ئۇ بولسا مۇباھ. يەنى مۇباھ ھۆكۈم يەنى مەسىلەن. ومنها ما تعارض الأدلة الشرعية فيه كسؤر الحمار. ئۇنىڭ قاتارىدىن مەسىلەن شەك قالىدىغان، يەنى يامان جىق گەپ بار. بىزنىڭ مۇيەردىكى دېمەكچى بولغىنىمىز قايسى دېسە، دەۋەي مۇسەننىپمۇ. وهذا الجواز الذي يشمل الواجب والمندوب والمباح وهو جنس الواجب وفي ضمنه. شۇنداقمۇ؟ دېمەكچى بولغىنى، يەنى ۋاجىپ، مەندۇب، مۇباھنى ئۆز ئىچىگە ئالغان ۋاجىپ دېمەك، جاۋاز، جائىزنى دېمەكچى دەيدۇ. بۇ يەردە بىر جاۋاز بار بىزدە، ۋاجىپ، مەندۇب، مۇباھنى ئۆز ئىچىگە ئالىدۇ. وهو جنس الواجب. ۋاجىپنىڭ جىنسىدۇر. وفي ضمنه دېگەن ۋاجىپنىڭ ضمنىدە. ضمنى دېگەن گەپ ئىچىدەدۇر دېگەن گەپ. مۇشۇ جائىزلىق ۋاجىپنىڭ ئىچىدىمۇ بار. نېمىنىڭ ئىچىدىمۇ بار؟ مۇباھ، مەندۇبنىڭ ئىچىدىمۇ بار، مۇباھنىڭ ئىچىدىمۇ بار. ھەممىسىنىڭ ئىچىدە بار. ئەسلى ئۇ ئاشۇ جائىزنىڭ ئىچىدە ھەممىسى بار. لېكىن يەنە بىر چۈشەنسەك، ۋاجىپنىڭ ئىچىدىمۇ بار، نېمىنىڭ ئىچىدىمۇ بار، مەندۇبنىڭ ئىچىدىمۇ بار، مۇباھنىڭ ئىچىدىمۇ بار. چۈشەندىڭمۇ گەپنى؟ الجواز الذي في ضمنه، يەنى ئاشۇ ۋاجىپنىڭ ئىچىدە بولغان جائىزلىقنىڭ سۈپىتى باقىي قالامدۇ يا قالمامدۇ دېسە، فقال الشافعي، فقال الشافعي رحمه الله، ئىمام شافىئى رەھىمەھۇللا دېدىكى، تبقى صفة الجواز استدلالا بصوم عاشوراء. ئەمدى بۇ جائىزلىق سۈپىتى ئاشۇرا كۈنىسىنىڭ روزىسىنى دەلىل تۇتۇش بىلەن قېلىپ قالىدۇ. فإنه، چۈنكى ئاشۇرا كۈنىسىنىڭ روزىسى قد كان فرضا، پەرز ئىدى. ثم نسخت فرضيته، ئۇنىڭ پەرزلىكى ئاندىن كېيىن ئەمەلدىن قالدۇرۇلدى. رامىزان روزىسى ئۇنىڭ ئورنىغا ئورنىتىلدى. وبقي استحبابه الآن، ھازىرغىچە ئۇنىڭكى نېمىسى؟ مۇستەھەبلىك ھۆكمى قالدى دەيدۇ. وعندنا لا تبقى صفة الجواز الثابت في ضمن الوجوب. ئاشۇ ۋاجىپ، ئاشۇ ۋاجىپ، دەسلەپتە ۋاجىپ بولغان ۋاجىپلىقنىڭ ئىچىدە بولغان، ئىچىدە سابىت بولغان جائىزلىق سۈپىتى باقىي قالمايدۇ. يا، بىز دېگىنىمىز مۇستەھەب ئەمەس دېمەكچى ئەمەس، لېكىن ئاشۇ ۋاجىپلىق بىلەن سابىت بولغان، ئاشۇنىڭ ئىچىدىكى جائىزلىق يوق. چۈنكى ئۇ قاچان، ئۇ جائىزلىق بىلەن بىللە ئىدى، ئاشۇ ۋاجىپلىق بىلەن بىللە ئىدى. ۋاجىپلىق يوقالسا، بىللە يوقىلىدۇ. ۋاجىپلىق بار بولسا، بىللە بار بولىدۇ، يوق بولسا، بىللە يوق بولىدۇ. لېكىن كېيىنكى مۇستەھەبلىك دېگەن كېيىن پەيدا بولغان دەيمىز. كما أن قطع الأعضاء الخاطئة كان واجبا على بني إسرائيل. شۇنداقكى، خاتا ئەزالارنى كېسىش بەنى ئىسرائىلغا ۋاجىپ ئىدى. مەسىلەن، بىر ئادەمنىڭ قولىدىن، مەسىلەن، ئالتىنچى بارماق چىقىپ قالسا، بۇنى كېسىۋېتىش، مەسىلەن، ئۇنىڭغا ۋاجىپ ئىدى. بىزگە ۋاجىپ ئەمەس. وقد نسخ منا فرضيته وجوازه. بىزدىن ئۇنىڭ پەرزلىكى ھەم ئەمەلدىن قالدى، جائىزلىقى ھەم ئەمەلدىن قالدى. وهكذا القياس. بىز ما مەسىلىنىمۇ ئۇ خۇددى مۇشۇنىڭغا ئوخشاش قىياس قىلىمىز. وأما صوم عاشوراء، ئەمما ئاشۇرا كۈنىنىڭ روزىسى بولسا، فإنما يثبت جوازه الآن. يەنى ئاشۇرا كۈنى روزا تۇتۇشنىڭ جائىزلىقى ھازىر سابىت بولدى، نېمە؟ بنص آخر. يەنە بىر نەس بىلەن. بۇ بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئاشۇرا كۈنى روزىسى ھەققىدە كەلگەن بىر مۇنچە ھەدىسلەر. مەسىلەن، مەن ئاشۇرا كۈنى روزىسىنى بۇنىڭدىن بىر يىل ئىلگىرىكى ئۆتكەن گۇناھلىرىغا كاپپارەت دەپ ئۈمىد قىلىمەن دېگەن ھەدىسلەر، مەسىلەن. لا بذلك النص الموجب للأداء. دەسلەپتىكى ئادانى ۋاجىپ قىلغان نەرسە بىلەن ئەمەس. ئۇ بىلەن ئەمەس. وقيل، ئەمدى دېيىلدى، وفائدة الخلاف بيننا وبينه، بىز بىلەن ئىمام شافىئىنىڭ ئوتتۇرىسىدىكى خىلاپنىڭ پايدىسى، قاچان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنۇ قەۋلىدە ئاشكارا بولىدۇ، مۇنۇ سەمەرە مىيەدە. من حلف على يمين، كىمكى بىر قەسەمنى ئىچكەن بولسا، بىر قەسەمگە، من حلف على يمين دېگەن گەپ، يەنى مۇقسەم ئەلەيھى دېگەن بولىدۇ، مەنىدىكى يەمىننىڭ مەنىسى. قەسەمگە قەسەم ئىچكەن بولسا دېگەن گەپ، بىر قەسەم قىلىنىدىغان بىر ئىشقا. قەسەم قىلىنىدىغان بىر ئىشقا قەسەم ئىچكەن بولسا، فرأى غيرها، ئۇ قەسەم قىلىدىغان ئىشتىن باشقىسىنى، ئۇ ئىشتىن ياخشىراق ئىكەنلىكىنى كۆرسە، فليكفر يمينه دېگەن ئۆزىنىڭكى قەسىمىگە كاپالەت بەرسۇن. ثم ليأت بالذي هو خير. ئاندىن كېيىن ئاشۇ قەسىمىدىن ياخشىراق بولغان ئىشقا كەلسۇن. مانا، فإنه، مۇشۇ ھەدىس، يدل على وجوب تقديم الكفارة على الحنث. كاپپارەتنىڭ ھىنس قەسەمنى بۇزۇشتىن ئالدىدا تۇرۇش، ئالدىدا قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە دالالەت قىلىدۇ. وقد نسخ دېگەن ھال، بۇ ھۆكۈم ئەمەلدىن قالدۇرۇلدى. وقد نسخ وجوب تقديمها بالإجماع. يەنى كاپپارەتنى ھىنستىن ئىلگىرى قىلىشنىڭ ۋاجىپلىقى بالإجماع ئەمەلدىن قالدۇرۇلدى. ولكن بقي جوازه عندنا. بىراق عنده. بىراق ئۇنىڭ جائىزلىقى، ئىلگىرى قىلىشنىڭ جائىزلىقى، ئىمام شافىئىمۇ دەيدۇ، ئىلگىرى قىلىشنىڭ ۋاجىپلىقى ئەمەلدىن قالغان دەيدۇ، بىزمۇ ئەمەلدىن قالغان دەيمىز. ئەمما جائىزلىقى، ئىلگىرى قىلىش جائىز دېگەن ھۆكۈم ئىمام شافىئىنىڭ مۇشۇ ئۇسۇل قائىدىسى بويىچە قېلىپ قالغان. ولم يبق عندنا أصلا. بىزنىڭ مەزھىپىمىزدە قېلىپ قالمايدۇ. ئەگەر بىر ئادەم ھەنس قىلىشتىن بۇرۇن كاپپارەت بېرىۋاتقان بولسا، باشقا بىر ئىشقا بۆلىمىز. لېكىن ئال پېقىرغا بېرىپ بولغان نېمىنى، كاپپارەتنى تارتىپ ئېلىشقا بولمايدۇ. چۈنكى ئۇ نەپلى سەدىقە بولۇپ كېتىدۇ بارىبىر. ماۋۇ بىر، ھە؟ يەنە بىر مەسىلە بار. بەزى بىزنىڭ ئالىملىرىمىز ئىچىدىن مۇھەددىس ئالىملار دېگەنكى، بۇ يەردىكى ما ھەدىسنىڭ ئۆزى ثم دېگەن قەۋل بىلەن سەھىھ ھەدىس كەلمىگەن دەيدۇ. يەنى ثم ليأت بالذي هو خير دېگەندىكى ثم يوق. فليكفر يمينه وليأت بالذي هو خير دەپ كەلگەن، ۋاۋ كەلگەن. ئەگەر ۋاۋ كەلگەن بولسا، نېمە ۋاجىپ بولمايدۇ. بۇ ھەدىسنىڭ ئۆزىدىن ئىلگىرى كېيىنلىك چىقمايدۇ. چۈنكى ۋاۋ نېمە؟ ۋاۋ للجمع المطلق. لمطلق الجمع دەيدۇ. دېمەك، بۈگۈنكى دەرسىمىزنىڭ خۇلاسىسى، قېرىنداشلار، ئۈچ ھۆكۈم بولدى. خۇلاسەتۇل كالام، ئىفادەئى مارام. بىرىنچى، شەرىئەتتە بىر ئىشنى، شەرىئەت دېگەن ياخشى بولغان ئىشقا بۇيرۇيدۇ. مۇشۇ بۇيرۇغان ياخشى ئىشنى بىر ئادەم شەرتى بىلەن ئادا قىلسا، بۇنىڭ ئادا بولدى، گەدەندىن خالاس بولدى، كۇپايە قىلدى دېيىلىدۇ. بۇنىڭغا يەنە بىر، مەسىلەن، تارتىدىغان سۈيىڭىزنى بىر تەكشۈرۈپ كۆرۈشىمىز كېرەك، ئۇنى كەينىدىن ئادا قىلىمىز دەپ بىر شەرت قوشۇلمايدۇ. ئەگەر بىر ئادەم تارتىپ سۇ نىجىس دەپ كەلسە، ئىئادە قىلىنىدۇ. دەپ كەلمىسە، ناماز ئادا تېپىۋېرىدۇ، شەك يوق. دېمەك، الشك يزال. خوش، ئەمدى يەنە ئىككىنچى ھۆكۈمچۇ؟ ئىككىنچى ھۆكۈم نېمە بولدى دېسەڭلار، ئەمدى شەرىئەت بىر ئىشقا بۇيرۇدى. بىر ئادەم بۇ ئىشنى ئادا قىلدى. شەرىئەت بۇيرۇغان ئىشتا، ياخشى دەپ بۇيرۇغان ئىشتا، بۇنى قىلسىڭىز، گەدىنىڭىزنى ئادا تاپىدۇ دەپ بۇيرۇلغان ئىشتا، نېمە، كاراھىيەت يوق. ئاشۇ ئىشنىڭ ئۆزىدە كاراھىيەت يوق. مەكرۇھلۇق بىلەن بىللە، شەرىئەت بىر ئىشقا بىللە بۇيرۇمايدۇ. ئەمدى ئەسىر نامىزىدىكى ئىشلىچۇ دېسە، بۇ تاشقى بىر ئىش. باشقا بىر ئىش ئۈچۈن مەكرۇھلۇق ۋە يەنلىشىپ قالغان. شۇنىڭ ئۈچۈن نامازنىڭ شەرىئەت بۇيرۇغان ئىشتىكى مەكرۇھلۇق ئەمەس. ئۈچىنچىسىچۇ، شەرىئەت بىر ئىشنى بۇيرۇپ، ۋاجىپ قىلىپ بولاپ، ئۇنىڭ كېيىن بۇ ئىشنى ئەمەلدىن قالدۇرغان بولسا، بۇ ئىش ئۈزۈل-كېسىل ئەمەلدىن قالىدۇ. بۇنىڭ جائىزلىقى يوقاپ كېتىدۇ. ھەتتا مۇباھ دېگەن ھۆكۈممۇ يوق ئۇنىڭ ئىچىدە. يەنى قىلسا بولمايدۇ. شەرىئەت ئەمەلدىن قالدۇرۇۋاتقان ئىش قىلسا بولمايدۇ. ئەمما ئاشۇرا كۈنى روزا تۇتۇش دېسە، ئۇنىڭغا يېڭىدىن يەنە ئۇ كۈندىكى پەزىلىتى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسلەرنى سۆزلىگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا ئاخىرىدا، مەن ھەر كۈنى ئاشۇرا كۈنى روزا تۇتاتتىم. ئەمدى ئەگەر كېلەر يىلغىچە ھايات تۇرسام، بىر كۈنى بالدى يا بىر كۈنى كېيىن بىللە روزا تۇتىمەن دېگەن ئىدى، ئەمما رەسۇلۇللا ۋاپات تاپتى. يەنى شۇ ھەدىسلەرنىڭ تۈپەيلىدىن بۇ ئاشۇرا كۈنى مەسىلە قالدى. ئەمما بىز ئۇسۇل قائىدىمىز قانداق ئەمەل ئەمەلدىن قالدۇرۇلسا، بۇ جائىزلىق يوقايدۇ. شۇ ئۈچ دانە قائىدە بۈگۈنكى ئۇسۇل قائىدە. وآخر دعوانا الحمد لله رب العالمين.